بيش هذا عيني؟ هاي باربعة خاله، باربعه. تفضل حجي. ابن يوسف. بسم الله الرحمن الرحيم. إلى أخوتنا الكرام، فقد الطفل يبلغ من العمر سنتان، اسمه يوسف حسن، وعلى من يعثر عليه يرجى تسليمه إلى الجامع وله الأجر والثواب. سمعت جامع ايش يصير عمي؟ والله مسيب الموبايل هاي. معود امس طفل ضايع. يوميا واحد يضيع هنا. شلون مشكلة معود، الله يعينها عليهم والله. إي امشي. والله. امشي. امشي يلا. ابن يوسف، انا شلون ارجع على البيت؟ ابني. ليش تبكي؟ شو اسمك انت؟ وين اهلك؟ ابوك وينه؟ يمكن هذا مضيع اهله. وين اوديه هساني؟ يلا مشي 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 وياي. يوسف، يوسف. اليوم همي انا ما لقيت ابني. يا ربي بلكي نلقى اهله. خطير يا وين تعبان. يا رب سهل لنا امرنا يا ربي. ابني يوسف، وين بقيت انت؟ انت كنت يوميا تنام بحضني، هسه ما اعرفك انت وين، بيد الظالم، حي ميت. يا ابني، صار لك 3 ايام انت ماكو. ومرت 14 عاما ولم يسمع الأب أي خبر عن ابنه المفقود يوسف، ولقد يئس عن خبر ولده يوسف، ثم باشر عمله في الحياة، وكان يواسي أم يوسف التي لم تنسى ابنها ولم تفقد الأمل. وثم العثور على الطفل يوسف من قبل الراعي أحمد، وترعرع عند الراعي 14 عاما ولم يكن يعرف اسمه، فسماه الراعي محمد. وظن يوسف أن الراعي أحمد هو أباه الحقيقي. حمودي، سد الحنفية، خلينا نروح على الحلال، ترى ما ظل وقت. تمام يابا، تمام. يلا سد الحنفية ونروح. حكي حكي، لا تعجل، حكي. مستعجل، طريقي بعيد، اعذرني والله. بعد 5 ساعات، 10 ساعات، الله يجيك. اوف، الساعة 4:30، والله صار عيب وياهم. يا ما تطلع اقدامك، ترى مستعجل. وقف، ما عندك صبر انت؟ لا حول ولا قوة الا بالله، فوقها هو مستهتر. يلا طلع. ما اطلعه، روح شو تسوي سوي. عليش تصيح انت؟ روح على غير طريق. احترم نفسك يوال، ما تستحي؟ ولك ما تستحي؟ انا بجد ابوك. انت احترم نفسك، روح على غير طريق. طلع اقدامك، حلالك، طلع، انا مستعجل. روح عمي، روح. ولك احترم نفسك، ما تستحي؟ ها ادب سز. شوف، انا كنت احترمك لين بقد ابوي انت، بس هسه كافي. ولك ما تستحي؟ ولك ما تستحي؟ احترم نفسك، احترم نفسك. طلع حلالك. من هذا يتحرك ويا ابني؟ ولك وقف وقف. ولك. وقف معود، وقف وقف، ايش بيك؟ ما استحى على روحه، قاطع الطريق. دقيقة حجي، دقيقة، هذا ابني، ايش بيه وياك؟ ايش صاير؟ اخويا، انا مستعجل. ايه. هو هنا قاطع الطريق، يقول لي روح لاقي لك غير طريق، فنزلت عليه، تعصبت عليه، على مود هاي تحركت انا وياه. دقيقة دقيقة، ليش هيك؟ ليش هيك ويا عمك؟ ها؟ يابا، انا اعتذر منك، تعال اعتذر منه، يلا ودي الحلال على البيت، بعدين تعال على السيبات. يلا، ما يصير هالشكل، بقد ابوك هذا. حجي، خلينا نروح على السيبات، نقعد نتفاهم ان شاء الله. لا عيني، انا مستعجل. لا، لازم تيجي وياي اليوم. صدقني مستعجل. ما يصير، والله ما يصير، لازم تيجي وياي، امشي. خلينا نروح بسيارتي، ولا ابنك عصبني. حمودي، تعال على السريع، روح ودي الحلال، تعال يم السيبات. تمام. انا علمك غادي. والله اخوي لا تزعل مني، ابنك لعب بعصابي. انزل انزل، يا هلا بالحجي، تفضل تفضل تفضل، خلينا نقعد. زاد فضلك عيني، رحم الله والديك. والديك والديك. استريح استريح استريح. يا الله، يا هلا بحجي، اهلا وسهلا، نورتنا كل الهلا. حجي تعذرنا، خاف سوالك هالشكل اداك. لا معذور معذور. فهو خوش ولد والله بصراحة، غير بس ما ادري شلون دفعك، يمكن مزاجه مو مكانه، تعذرنا. لا حجي، معذور معذور. انا همينه لو مو كنت مستعجل ما كنت اسوي هيك، اتعصب عليه. اي والله. يلا ما صار شيء ان شاء الله. بس انا اول مرة اشوفك بهذه المنطقة، وين بيتك انت؟ والله اخويا انا من القبة، فعندي محل مال كهربائيات، كل 15 يوم راح اتسوق من هذا الطريق وارجع. يا اهلا وسهلا حجي، كل الهلا. انا هم اعتذر منك لان هذا الجاهل هيك سوالك والله. والله صراحة اخويا انا همينه ما اقدر اسيطر على اعصابي. انا صار وياي موقف، وديت ابني للسوق، كان عمره 3 سنوات وضاع من عندي. من ضاع شكل عندي اعصاب، كل ما اشوف حاله شيء غريب اتعصب عليه، فانتم همين اعذروني. حجي وين ضاع ابنك؟ وين كنت؟ بيا سوق؟ شو اسمه كان هذا الطفل؟ وامتى ضيعته؟ قبل كم سنة؟ والله اخويا ابني كان عمره 3 وبين 4 سنوات، ف 2009 انا رحت على سوق الروضه اشتري له ملابس، فانا من شفت الملابس باثناء الوقت دورت عليه، يعني فجاه راح من عندي، فدورت هيك وصيحت ابني ابني ابني، كان اسمه يوسف، اصيح يوسف نص السوق ماكو. فرحت غادي كان اكو جامع، صيحت، بقيت قدام الجامع 7 ايام، قلت بلكي يرجعون على الجامع، هم ماكو. فاخويا انا دورت على المراكز همينه ما لقيته، فالى يومنا هذا ما اعرف هسه حي ميت. حجي اريد اسالك سؤال بالله، اذا شفت ابنك هسه قدامك تعرفه؟ والله اخويا هو من ضاع صار 14 سنه، يجوز كبران شكله متغير، فيجوز ما اعرفه، بس هو عنده نشان حمراء هنا بدراع اليمين، يجوز اعرفه من نشان، حتى لو يصير عمره 40 سنه اعرفه من نشان. فاني ادعي من رب العالمين ان يرجع لي ابني. اقسم بالله وصلت لابنك. اي وصلت لابنك. انت ايش تحكي؟ وين ابني؟ انت منو؟ من والدك دليني، صار لي 14 سنه ادور عليه. هذا الولد اللي كان يتعارك وياك مو ابني، ترى ابنك هذا انا لقيته وجيته ربيته بيدي، اللي وصلت على هاي المرحله كان يتعارك وياك، هذا ابنك. هسه وين الولد؟ خلينا نروح بس نشوف النشان مالته، اتاكد من عنده. حجي بس لا تستعجل، ابنك والله هذا وصلت بعد، وصلت، انا قلت لك وصلت. يوسف ابني، يوسف. بابا ايش في هذا؟ الحمد لله والشكر لقيت ابني، ابني. مرخصك عمو، انا ما اعرفك، فهمني بابا شنو الموضوع؟ ابني تعال اقعد هسه فهمك اني شنو. تعال حجي ولو ما اعرف اسمك بس تعال اقعدوا. تعال ابني تعال. بابا فهمني شنو السالفه؟ ترى انا حرت. شوف ابني لا تستغرب انت، هذا الموضوع كنت ضامه على قلبي ما كنت اقول لك، هسه راح اقول لك اياه. انت من كنت صغير عمرك 3 سنين 4 سنين، انا لقيتك بالسوق ما كنت اعرف اسمك اصلا. ايش سميناك بالبيت؟ اني وعائلتي سميناك حمودي، فمشينا على هذا الاسم حمودي. تعال حمودي كبار ما شاء الله، شوف ايش قصرت هسه، وحد الان ما قلت لك. نحن لقيناك. فلقيتك، دورت هذاك المكان، دورت نفس المكان، بلكي يطلع ابوك اهلك، ما لقيتهم. من جيت تعرفت هسه على هذا الشخص، تعرفنا. اخير شيء قال اني مضيع ابني، فقال هذا عندي نيشان هنا، النيشان نفس النيشان، فهذا ابوك ترى مو اني. بابا انت تضحك علي؟ انا من وعيت شفت انت قدامي، هسه تقول لي هذا ابوك؟ ليش ما قلت لي حتى ندور ابويا سوا؟ هسه تقول لي هذا ابوك؟ صار عمري 17 سنة، انا متعود عليك، ما متعود على غير واحد. حتى لو صدق هذا ابوي، شلون اعيش وياه؟ انا متعود عليك، ما متعود على غير. ابني، شوف ابني، خلي اقول لك، اكو اب يبتعد من ابنه؟ فهذه الحقيقة يا ابني، الحقيقي هو هذا ابوك. ترى نحن دورنا على ابوك ما لقيناها، لان انت كنت صغير، خاف كنت اقول لك مو اني ابوك، خفت تضوج وتبكي وتدور على ابوك، فقلت خلي مشيها. حتى اسمك ما كنت اعرفه، كنت اصيحك حمودي حمودي، الا ابوك جا هنا قال لي ترى اسمه يوسف. انا ما اقدر اعوفك، اذا تتخلى عني ما اسامحك ليوم الدين. يا معاي والله ما اقدر اعوفك، ما اقدر. يوسف. ابني لا تبكي، انت هم مقام ابني. أنا سنين عيني ما شافت النوم من بعدك يا ابني يا يوسف، أنا أبوك أبوك. انا صدقت انت ابويا، بس عندي شرط وياك. شنو شرطك؟ أنا قابل، ما تريد أنا حاضر، بس قول يا ابني. انا ما اقدر اعوف بابا احمد، وشرطي تبيع بيتك وتشتري بيت بصف بابا احمد. بارك الله فيك. أنا قابل بشرطك، إيش ما تقول قابل، بس أريد أسمع من حلقك بابا. بابا. ابني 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 يا ابني، امك راح تفرح.